جی السلام علیکم دوستو، کیا حال ہے جناب؟ ٹھیک ہو؟ سیٹ ہو؟ میں امید کرینا کہ میرے سارے سڄݨ ٻیلی بالکل ٹھیک ٹھاک تے خوش باش ہوسو۔ سئیں سرکار، اڄ میں تہاکوں ہک ایہو جہی چیز ݙکھیندا پیاں، جیڑھے میں اپݨے گھر دے وچ، اپݨے دیرے دے اُتے ہک درخت رادھا ہوئے۔ جی جناب، میں اے ݙسینا کہ اے درخت میں ایں ڳالھوں رادھے کہ اے وݙا تھیا سی، جیڑھے ویلے اے وݙا تھیا سی، ایندی کِٹھ بݨسی، اینکوں میں کپویساں، ایندے چھتیر بݨویساں، ایندے کڑیاں بݨویساں، ول میں بݨویساں اپݨے مکان۔ تے مکانے تے انہیں دیاں کڑیاں تے چھتیر پیساں۔ اے سپیشل ایں ڳالھوں میں درخت رادھا ہوئے۔ ہاں دوستو، دنیا امید تے قائم ہے، تے اساں وی ایں درخت تے امید رکھی ہوئی ہے۔ او سئیں، کݙاہیں تاں تھیسی، او کݙاہیں تاں ساݙیاں جہیں وی بݨ ویسن۔ ہاں بالکل ضرور، ایں ڳالھوں میں اے تعارف کرویندا پیام تہاکوں، اور میں اپݨی ہک سوچ ݙسیندا پیام کہ میں ہک امید لائی ہوئی ہے، جیڑھا سپیشل اے درخت رادھا وی ہوݨے، تے اے جیڑھے ویلے تھی ویسی، ہاں، او جہیں وی تہاکوں ݙکھیساں، او چھت تے چھتیر وی ݙکھیساں، کڑیاں وی ݙکھیساں۔ ہاں دوستو، تساں میں کمنٹس ݙیسو، سرائیکی جھوک ٹی وی ݙیکھݨا نہ بھلسو۔ سرائیکی جھوک ٹی وی تے ایں تاں کمنٹس ݙیسو، اور میں اوں کمنٹس تے تہاکوں ولا جواب ݙیساں، اور میں تہاکوں سݙیساں، آ ݙیکھو میݙے درخت دیاں کڑیاں۔ کوٹھی پیساں، 12 کمرے ہوسن تے 12 چھتیر ایندے وچوں نکلسن۔ اے چھتیر نکلسن، اے کڑیاں نکلسن، اے پھٹیاں نکلسن۔